الحمد لله وكفى الصلاة والسلام على من لا نبي بعد نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد يقول الله تعالى وتبارك في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن الصلاة ونسكي ومحياي ومماتي لله رب العالمين اللهم اجعل القرآن العظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم آسنا عاقبتنا في الأمور كلها وآجرنا من كذب الدنيا وعذاب الآخرة اللهم من سواك رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين تمام قسم تعريف تمهيد شكر صفات بزرگی برتری خود حقدار شو ذات پاک حضرت الله جل شانه جل ذكره چونکہ آج شو دہ ذلحجہ کنو شت چویتا جی ہجری ہندس خوشی ہندس موقع پیٹھ مسلمان جمع اور یہ سا خوشی یہ مسلمان زدو کر قرآن مجید ان بیان آگو عید الفطر تو بیگو عید الاضحیٰ یم چھ مسلمان زو خوشی آسان مگر دنوانی خوشین پیچھو عید الفطر کے حوال گوڑی اکس ریتس روزن روز دار تم پت چسی خوشی کرن عطا ذات پاک حضرت اللہ جل شانو ہو جل ذکر ہو اور عید الاضحیٰ پیچھو امس یاد پاون سنت ابراہیم یہ میں پتمی جمعہ اندر ذکر کر زی ابراہیم علیہ الصلوۃ والسلام سنت کت کٹ تو اجاگر کائنات پروردگار ہنگ مگ آو نہ ون واتخذ اللہ ابراہیم خلیلا مگر سوری مسلمان چھ جمع یت نیرن پتہ اس فل فور سا عمل یس عمل تو یوڑ کرن پت گچھو پنس کٹس پنس دانس پنس ساولس پنس امس گپنس رٹیو کل اور ام پتن چلو یو چھور اعلان کیا اس قل یہ ربن کر اعلان ان الصلاۃ ونسكي ومحياي ومماتي لله رب العالمين رب من مات من قرباني ميون مرن ميون زن لله رب العالمين مگر ام سات تھوز خیال مسلمانا پنن پان کر جے صاف کیا انی وجهت وجهي للذي فطر السماوات والارض حنيفا وما انا من المشركين دب جز بچز حنیف پروردگارا بچز یخروی پروردگارا کیا جہر گا تھا در قلت آئی ہر گا تھا در کمزوری تو نوت ونی آئی رب فرما ونتر ساس کیا چکت دو ساس کیا چکت سوری کری زائی پروردگار لا شریک لہو و بذالک امرت و انا من المسلمین دب جس کوئی چن شریخ خرش والا تو چک یکتار شوالا تو چک قدیر پروردگارا یہ چا حکم کر تم سا قوم چس کران ام پتن کرخ ام پتن گز اعلان کران بسم اللہ اللہ اکبر یلی چھوری چلا ایک جانور از بیٹ جانور گشی کہیا سبق دیوان ترہیس کر کھماز سور اس کریسا زوی اس کریسا کوئی اس کریسا اسلام چھن رکاوٹ بنن کے اسلام چھن رکاوٹ بنن کے مگر سور حج چھپاون یاد پانست کر جو تنول بھی کھاؤن جو ہوک یم فقیر آشن یم محتاج آشن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جانور امس چلاو چھوڑ یہ کرو ہن زبیح کن خطر
ہمسائے ہتھ سندرا کن خاطر چاکو چوبن پرت اب نش پاک یہ تھی مین استاد محترم پتم دون جمعن اندر واش پتمس اکس جمعس اندر واش آس کوڑمت ابو پاک یہ گھس آسن چاکو چوبن یہ گھس آسن خوبصورت امس گھس آسن محنت لجمت وجہ دلیل ام سید واتہ کیا پروردگارس رب کرن اعلان کر حض یمن اعلان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لن ینال اللہ ہمہما ولا دماؤہما نشمت تہندن جانورن ہند ماز واتن یا رسول اللہ نچ میں تو دن جانورن خون واتان میں نشواتن ولکی انا لہ تقوا منکم بلکہ میں نشواتن دل سسرا یا رسول اللہ صلی اللہ علیہ یہ قربانی درس دیوان یہ ماہ رمضان درس دیوان قربانی کرو ہمسائے خوش کرن خاطر نہ قربانی کرو کسی دباؤ تراؤن خاطر نہ قربانی کرو کان زالن خاطر نہ قربانی کرو کس پہ پریشر آن خاطر نہ قربانی کرو لکو ہزو نظرو مطابق نہ کیا بلکہ قربان کرک نیت تھج دب جا آت انعام دن وول حضرت رب آت انعام دن وول ذات پاک حضرت اللہ انعام چاہدی پروردگار یمس یہ تقوی بسو دل اندر شاہد العزہ چت میں یاد پاوان زد بہ گو متقی تو پرہیزگار آسن اور دہ دہ گئی گھر کس خاندارس بالخصوص خاندارس سرسی عیالس پہ چھ یہ لیول کی بلکہ گھر کس خاندارس خاطر یل یہ ضلع جوک ثندر وچ نم نٹن بال حجامت نرن گوچن نٹن یہ پنڈن یمن کھورن نم تلن زیر ناف نن بال ختم کر مگر یہ سبق تو یہ درس دیوان اوت تام پن پان یمن دہن دہن ام کام نش باز رٹان ام پتوسی دہی زی رب کرن امتحان حجامت تہ سنبھال یم گوس تہ ژٹ نم تہ تل مگر ریش تراو تروتھا تروتھا پرس عید الاضحیٰ پہ تیس یہ حالت آج تہ حالت اور کیا تخوا یہ دلس اندر اک گرائے یمس یہ حاصل گو سہ گو کامیاب کیا یہ گو تمس نوجوانس حاصل اس نا میری پاٹھ غریب اس کمزور اس نوجوان اس مگر مورخین کرن بیان دپان دہ اک بنو درو مکہ المکرمہ اندر جوان درو پکن پکن پکان گلیو اندر پکان یل گھر نبر درو اچانک پی نبر کن اکس رومال کن نظر یا ٹھیل ونو نظر پی یہ ٹھیل یا رومال تجن اتس کت پھل پھور نیون پن گر تشریف مگر حالت کیا اس جوانس حالت اس جوانس یہ تریشو تم سات تم سات تس کھین چین سامان میسر یہ نا آز یہ نا آز تقاض کر یہ نا آز حالات سنس قومس ویسنو پراران رب فرماون پانس کھزو پانس بنجو کھین ول واطعم البائس الفقیر بھی کھانوجو فقیر تو محتاج سورہ حج رب کرن اعلان مگر کیا گھس تم مراد آسن یل صاحب درو صاحب ٹھیل تلان پنس گھرس اندر ووت واپس یل ٹھیل گو مچراوان ام لوب ٹھیل اندر اخ قمتی سن سدھار ام لوب قمتی ہار کیا سن سن یاد تھو تھی آج دی تہذی قربانی یہ بدل انشاء اللہ امے انداز آس بدل انشاء اللہ رب کر خیر و بلوہی عطا انشاء اللہ رحمان انشاء اللہ العزیز صاحب درو گھر یل گھر دن نظر اتے اک سائڈ ایمان اک سائڈ رب کرن اعلان اے میانو بندو یل کاشن غم زد وچھان یل کاشن کا چیز اسو تلان اتھو جو امانتی تو روش کران
صاحبن تل ٹھیلا اتندر چسن سدھار الہار گو وچھان یگو واریا زیادہ مسرتک شکار یگو واریا زیادہ خوشی کران خوشی کرن سچ سچ چھو یہ صاحب پہ انتظارس مگر نبر گئی کریک اے مکیو روزن والو اے مکہ سندر زندگی بسر کرن والو تاون زدہ شامد فلو نلاک پیٹ مگر میہا پیو ٹھیلا ٹھیلا سندر چم کم تیہار چھاسا کا مومنا چھاسا کا مسلمانا یوسا تاون زدس یوسا پتر پیمیتس پنو نامانت کرے واپس بعد مزیود بعد مسود بطور اینا نوجوان شگر سندر مگر تقوی گزار تیشو دپن پانا اگر ہار تھایت شاید کری گربت دور پرور جگار مگر یہ مسی مانش گرائی آسان سدھا برب کر بھاکی برداش مگر کو سدھا گسن کین خطر تیار صاحب دراؤ دپن پانا ہار دین کے اندبوس اے تاون زدا اے یہ ملفاز ونن والا اے یہ مسیبت لبن والا تم گس پریشان چون ہار شن بدل کوش تلمت ولا مانت دارس نش ولن پنن امانت ولن پنن ہار بزرگ گو ہار ہینڈ اوور کران وی گو پن ست سندر رٹان یہ گو ویڈام کرن دبنس جوانا تل سا یہ نام کر کو بول دبنس اے ہار رٹن والا اے ہار رٹن والا برٹن چنش اے نام بلکہ اے نام دن وول حضرت اللہ صدی ہم پوست صدی ہم ساس روپی اے نام ساس روپی کس کی فالت کرے پندہ پوز ساس روپی کس کی فالت کرے مگر یہ لے نام دن وول نوگام کن مسلمان عید الادج خود بمکلن پت عمل کر خبول کیا پتا کس کس اے نام کریا تا ذات ذل جلال حضرت اللہ اے ہار راون والا تل سیرٹ پنن ہار ہار راون بول چھار رٹار خوشی تو مسرت کرار ووت پن سلا کستا دعا گزریو یہ نوجوان دراؤ سفر کی گرز یہ لے پن گر اندر نیران تلو سفر آسنوار یہ زور نائی اندر چھ دریا و سمندر سمندر پار کرن یتی گو نائی اندر شوش یا نائی اندر گو سوار مگر یہ لے ناؤ گئی نیران نائی آو اچانک توفان یہ لے توفان آو امیس چھن پتا امیس دلش ساٹ ایک سیڑ بٹس کن یہ لیے بٹس کن گو پانن پالا بار اور چھو زران ڈی زران اور چھو ونلی ونل نظری گتھان نا چھو یوڑ کا پانن نظری وار نا چھو دو چھو نظری وار نا چھو کھوڑ نظری وار ام تل پڑا تو وہ تا کس بستی تا مگر یل بستی اندر ووت بستی اندر واتن پت یل چاو امائت لبن مسجد شریف مسجد شریف سندر گو پنن گزار کرار نموش زہر سیوان نموش عصر سیوان نموش مغرب سیوان اما مہمان آمد مگر یہ نئی نیر نئی ایسان مسلمان بایا ونس کیا کرن یوڑ دوبن بچھز یت کانٹ آمد پھلون علاق پیٹ مگر نایام توفان بوت اس نکنے منزل مقصود استام وائی ووت اس یوت استام دو بیس کیا خم کرن دوبن بچھز مولوی سب بچھز حافظ قرآن تو چھو زانان دوبن آ پڑھناو نماز پڑھناو بچے حدید دیو ہوئی وائی کچھو گار گسن وائی کچھو سمندر پار کرن سفر چواری ہے جو کار یہ تھی گزر بسر یہ کڑ اس پکو تیت بیٹ پک چیتی مستند واقع صحیح واقع یہ لیے گو پنن زندگی ہون سفر شروع کرار دبنی سب دیو بہلنگ ہنا اما مسجد انتظام یا انکور انتظام دبک مولی سب چوالا کسندر مگر وینش بن یہ بے نکا وینکر ویمس نکا مگر نکا کروز پھلو نشبا حیاء کور پھلو نشبا شرم کور تم سی سید کروز نکا جوان سونو کرکھا نکا جوان دو بچوز آماد کیا جن ان نکاہ من سنتی فمن رغب عنی فلیس منی اور بچائز کرن کرکھ نکا یلی نکا سب جو
یل نکا سب جو رخص جی سب جے نوجوان کو خلوت سندر پن گھر واجن سد ہم کلام ملاقات کرن خاطر اما گورنچی رات چ پنس گھر بوت سو یل کمر سندر چھ پن خاندار نند جبی نس وچھان اما ایک پہ ہٹس کو نہارس پٹ نظر تو یہ چرو ترات سودا نچ ملاقات نچ خاندار نسید کد نچو کو کنو دیت مام یچو ودان تروان خاندار نگئی شکایت پکناون جازی چھنا دیندار یچھنا اسلام پسند نوجوان یل انویسٹیگیشن گئی آئی نوجوان آو سکیازی چھتن پن گرواجی ہون دل خوش کرمت کلام کرمت دبن کرہا مگر میل ہار اس پر نظر پی یو سوی ہار اس میں مک مظلوب متوس یو سوی ہار اس میں مک مظلوب متوس آئی نوجوان آو یچا سوی ہار دب یزا یچ سوی ہار تم دب زنگ منگیا اکھن چیوڑ حق منگیا اون نائی توفار یل بزرگ واپس آو مکت المکرم پی سچیتن پیڑو سی منگان ربس ربا می پی وی ہار پھلو انجائی می چیدان در نوجوان وچمت مگر چمکا اکھنا میانی کوڑی مقدر چمکا اکھنا میون ڈیک ربا بن نسوی اولاد بننا سوئی لڑک میان کوڑی ہوند خاندار یہوی دعا کر قبول ذات ذل جلال حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو ولو ان اہل القرآن آمنوا واتقوا لفتان علیہم برکات من السماء والارض رب فرماون یوں تو تقوی بڑیو ہاون ہو فرمانی آشا بدل کا معاملہ آشا ذوالحجہ آشا عید الاضحیٰ آشا یوں تو بڑیو تقوی ہاون ہو لفتحنا علیہم برکات من السماء والارض رب فرماون آسمان نظر تکر برکت زمین نظر تکر برکت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر سے چیز تھو جو ملحوظ نظر تھائیوا انشاءاللہ انشاءاللہ قربانی کرنو قبول پروردگار جو چیز اس تھو جو یاد اک تھو جو اخلاص اک تھو جو توحید اتندر یاد دویم چیز تھو جو تقوی دل اسندر دب جو یہ سور چھ برز آئے حضرت جل شان رب کر انشاءاللہ تو اس قربانی قبول اللہ تعالیٰ کرن ون سچ سچ بوز سچ سچ عمل کرنو توفیق عطا نامانو دعائے خیر خطر اکساس رب یہ عرش مجید چا آگا دعا چی کرن یمن کر خیر عطا بلہی عطا کامیابی کامرانی عطا اور بیتی چھ اخساس ربی دھاک اک صاحب چھ اخساس ربی تراون نکاح خطر عرش مجید کس آگس کرو دعا رب یمن تکر خیر عطا بلہی عطا کامیابی کامرانی عطا خاتون چیتن دعائی مغفرت خطر پانچ سو ربی تراون رب کرن یمن مغفرت لڑی لڑی کرن جنت نصیب نامعلوم دعائے خیر خطر پانچ سو ربی رب کرن یمن خیر عطا بلہی عطا نامعلوم بچی چھ دعائی شفا خطر پانچ سو ربی تراون رب کرن یمن تہ شفا کاملہ شفا عاجلہ نامعلوم چھ دعائی شفا خطر باوزی سمٹ اک ساس ربی رب کرن یمن تہ خیر عطا بلہی عطا شفا کاملہ عطا دعائے خیر خطر اک ساس ربی رب کرن یمن تہ خیر عطا بلہی عطا کامیابی عطا کامرانی کرن خطا پروردگار لہٰذی نامعلوم دعائے خیر یا خطر اک ساس ربی رب کرن یمن خیر عطا بلہی عطا کامیابی عطا شفا کامل عطا نامعلوم بچہ اک دعائے شفا خطر و خیر خطر اکاؤنٹس دہ ساس ربی تراون رب کرن یمن شفا کامل شفا عاجلہ خیر و بلہی عطا باہ شیت ربی تراون نامعلوم اک دعائے خیر شفا خطر رب کرن یمن شفا رب کرن یمن کامیابی کامرانی نامعلوم دعائے خیر خطر اک ہتھ ستتھ ربی رب کرن یمن خیر عطا بلہی عطا رب کرن بے اولادن اولاد رب کرن سنن واتن مغفرت رب کرن سانن بیمارن شفا اس کرن ہدایت رب کرن بے ہدایتن تہ ہدایت بے روزگارن کرن روزگار عطا بے اولادن کرن اولاد نرین عطا پروردگار بے نکان کرن رج جوڑ عطا پروردگار یم مز اتھ یت علاقہ سندر چھ سانہ بین سانہ ہمشیر رب کرن دیکھ پورے عطا رب کرن رت خریدار عطا کوڑی مالن چار سازی ربا گبر مالن چار سازی عرش مجید چاگ سان ہم تہ غم دور سانہ پریشانی دور سوئے لکڑ بڑی مصیبت دور ربا سان ہمن تہ غم رخصت پردگار یس یہ عید چھ یہ ونا سانہ خطر عید سعید
عزیز ربا یہ بناو سانی خطر امن پیغام یہ بناو سانی خطر شانتی ہن پیغام یہ بناو سانی غمن رخصت یہ بناو سانی بیمارن شفا یہ بناو آز سانی قرض دارن دس قرض ادا ربا از کر سارنی مرض دارن مرضن شفا اور 10000 روپے چھ اسیم جمع چھ یتن یہ آمد کرن 10000 روپے تم خطر آمد رب کرن تمن تہ خیر عطا بلہی عطا کامیابی کامرنی کرن خطا اور یم یتک منتظم چھ چاہے تمن اندر صدر محترم پرویز احمد وگے صاحب چھ محمد سعید صاحب چھ یہ اپر چھ اسہ محترم یم سیکرٹری صاحب یا واقعی چھ حضرات یتہ آسن اندر نیبر رب کرن سارنی خیر عطا اور یمن اندر چھ اسہ یم یتن اسہ جمعہ دو تہ ونکن تہ چھ ہر ہمیشہ یہ لکھن آسن یم یہ چیٹ اس تام واتناون یمن چھ پنن لڑکہ بیمار رب کرن تمن تہ شفا کامل عطا شفا عاجل عطا اور یتک یم ساری اتہ ہکن بہ ناو ہیت کہ چونکہ وقت چھ واریہ زیادہ کم اللہ تعالیٰ کرن خیر عطا یم مستورات بنکے چھ رب کرن تمن تہ خیر عطا بلہی عطا تمن اندر یم ماج تمن کرن ایمان دولت عطا اور یم سانی کوڑ ہمشیر چھ تمن کرن ڈک پورے عطا پروردگار رب کرن خیر عطا بلہی عطا کامیابی تہ کامرانی سیت کرن ہم کنار پروردگار انشاءاللہ العزیز انشاءاللہ الرحمن اللہ تعالیٰ کرن خیر عطا اور اس چھ یتن سارنی مسلمان دلچو امید گہرائیو سی مرکزی جامع اہل حدیث نوگام کی طرف مرکزی جامع اہل حدیث نوگام کی طرف اور حلقہ نوگام کی طرف سارنی مسلمان تہ دل تہ دلچو گہرائیو سی تقبل اللہ منا و منکم صالح الاعمال اللہ تعالیٰ کرن تہ تہ بہتری عطا اس تہ کرن بہتری عطا باقی یم یت محترم یون چھ نماز پڑھن خاطر چاہے خندرو وکیل والن باقی علاقوں پہ چھ یون رب ہینو سارنی قدمن مدد رب کرنو سارنی خیر عطا بلوہی عطا کامیابی کامرنی عطا مختصر گزارشات ذکر بہ یا ترے تہ تھو گوش ان شاء اللہ اچھ کرو اختتام اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد البت خیال تھوزو قربان کرنے سیت سیت دیو تو سنت ابراہیم اک عظیم عمل دیو تو اللہ تعالی سندس دربار سندر دیو تو امی چیز گواہی مگر یم پت بدعات خرافات سیت گسن تے منش کر جو پرہیز اتندر چھو اک یم سات اس قربانی چھ کرن اس چھ بالین بچی نہ چھ سوزا یاد اس تھو جو امنش کر جو پرہیز امنش کر جو پرہیز ایک سائیڈ چھ سنت ابراہیم تھاون اسی چھ ون کیا وہ فیضان نظر تھی یا کی مکتب کی کرامات فرزن دی مگر ہپر چھ ایم سی کوڑ ایت یہ ایم سودی ماز سوزا یا سنت زالت یا قربانی کرا مگر یہ ماز یم نہ شڈن ایت سوزان پت چھ تربیت گامل اس آسا نمبر ز یم ان چھ خال بست کشر پڑھ یم اس ونن یم ہجو کھن غلط جا ان تراون چون کہ سوشل میڈیا اس پٹھ چھ ونکن ویڈیو واریا زیادہ وائرل آسان فلن شے اس گئی بے حرمتی پستو شے اس گئی بے حرمتی تاتا زی ہوتا زو نا یمن چیزن کر جو اہتمام اور نمبر 3 پر شوڈ رکو جو اور یور گسن نش چونکہ حالات چھ دیگر گو آسن یا جی جاد دور گسن تراوی پنی اولاد یا جاد تس جائی یہ جائی خطر آس اللہ تعالی کرو خیر عطا بلہی عطا باقی گو باقی کرنو یہ خوشی تہ تہ عطا پروردگار اس تہ دی رٹ پوٹ یہ خوشی ذات پاک حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر